سهام وحاد شكتي إن لغيري غريغا كما شيغي كري أرمبان ربا إن أنكولوه دائغو سوما ها غريغا مركاسي عرورت أيا كسبنات سوما ها واحد شيكت السيد علي إنو قدال كيمت صح؟ ها قريقا إنو كوغو شيكي ويسو أديقا إيا أيادا مرها داتهين إنو دباتا هيساتو محادو مالين كرتا سألتا سويدي محادو مالين كرتا سو قريقا كوغو ما شيكي كرين هذا الكي أي بنانك كوغو شاكت مي بكو أسا كجري قرية أساق أيا كجري قرية ميا ها خل كيسو كجري هذا كوهر قرية مساحة يه yeah. هذا كوهر قرية مساحة ها wax sariira ama qol ah oo adigu ku diyaarsanay markaad imaatid in aad seexatid ma jirin sooma badama guriga uu yahay guri family oo caruur oday iyo xaaskiisa ay wada degan yihiin haddana maxkamada horteeda aad ka sheegtay in aad guriga seexan jirtay ma jirin qol iya sarir adiga ku gaar ah ee aasiixan jirtay sooma guriga si dheeli mu siixan jirintay dad kale aanay in ma ay dadooda ahayn ma caawin su'aashayda waxa waaye meel ma jirin ku dhaam ka tii ya ma jirin qol ii diyaarsan oo meesha aan seexdo maxkamada la wadaag meesha aad guriga ka seexan jirtay gabadha ay dadu ah qolkeeda seexan ya gabadha ay dadu ah qolkeeda seexan jiray qolka gabadha ee dada ah u tahay waxa yaalay sida ay sheegtay sariir armaajo miis iyo kursi sooma ya ha marka sariir gaar adiga aad seexanaysay ma jirin sax sariirta gabadha ku seexday ayadan dhulkii seexatay tada kale hal habeen oo kaliya seexdeen adiga sariirtaad ku seexanaysay gabadhana dhulkii seexatay markii ay ku tiri qatar aan ku suganahay ama qatar ayaan sid cali aan ka baqaa markii ay ku tiri cid aan la wadaagtay arintaas ayada ah ma jirin sooma may sheegista adiga ay kuu sheegtay ma waxay ahayd in sid cali aad la hadashid may mar hadii aadan la wadaagin cidna hay'adihii amnigana aadan la wadaagin inay khatari ku sugan tahay sid calina aadan u sheegin muxuu ahaa micnaha adiga laguugu sheegi kara ee aad wax kaga bedeli kartid dhibka jiro waxba kama bedeli karayn laakiin ani ayada way ii dhaweyd oo way ii sheegtay keliya inay waxaas jiraan meeqa saacad bannaanka joogteen inta wada hadlaynay saddex saac iyo bar ilaa ay afar saac camal ay ahayd saddex saac iyo bar ilaa afar saac nus saac nus saac waxay kuu sheegaysay inay khatar ku sugan tahay soo maaha ha bannaanka ku wada hadlay markii sid cali sida aad sheegtay ee aad tiri gurigow soo galay waa uu yimid markaas asaga ah maxaa keenay sid cali inuu adiga ku dhaho waa inay baxdaa wax guriga ilmaha ka socda ma arki karo yiri adiga iyo sid cali wax xurgufa maa idinka dhexaysay may
عرورته هواين كاس جورج يكسر جناين سوما. ها. مالن تاجم هذا. أو هواين كاس أديك على كل ميسد. ما هواين جمعة سو جلايا مسوى هواين سبت سو جلاي. هواين سبت سو جلاي. أوكي. مالن تا أيضا أو جمعها أدي حاجة يكسر جناين. غريين. مكوش شكت ماشي أيده أي جرتين مالن تاس. مي. مما قشئ إن مالن تاس سيد علي يحس كيسة أي كسب ناين غريقة صدقيس. ها تاس ومقل. مجرتا وح نبره أما. كركيدا وحكي على أي كتوستين. مي. عدكلا أي لو ذاك تي لبكا أديك أي كوشك تي مجرين سما. ما كده. كوما أيان شيءين وحن أرنتان وشيء قف كلا كوما أيان دهن سما. مي. كوما أيان دهن. أرنتا سببتي إن دبكة أو كذا عجوري جمعها كحكته وحدو أركتي إن أي أرنتا استهاي سوما أرنتا سببتي دبتا لأن مرقاتي أتاي محكمة دو حالة المام إن جوري أو جبتي أرنتا سببتي إن أوغوريغا غوبتو وا أنت آد شيغي سيد أو أهيد إن قطر أو يهي أبو كاتب سؤالشا سكورو إنو غوبت كمرا كعيميسي قبدا وحي كمرا كعيسا بعد ذي لو شيغي أي أوشيك تي قبدا سيدا حيرلاليو كدودي مركا واحد وحكا ويدي ساب وحي إلا كولانتي مركا قبدا أوتيمي دي إلا غوريغا أنت كسوق ناين ويدي جمعيه كوحيغي أذيك غوريغا ما آدن إمان سوما مي مجوجين حلقة دبكة ودعي سوما. ماي. مجوجين حلقة بوقة وجري سوما. بوق. واحد تلفنا أي كل هذا الشيء. أو أي كصوا عدي مجرين سوما. حبينكي بعد المغرب كيسنا. دبكة مركو ودعي. واحد تلفنا أي كصوا درتاي. أو أي كل وذاكتاي مجرين سوما. ماي واحد يبى ميسني شيء لكن عادي أسكول هذا. هبينكاس عادي أسكول هذا الشيء، وحدو أركت مرك إن واحد بروبلم وسنجرين هبينكاس سوما. ها. أما أتصنت. وما أتصنتي، وحرب حل سؤال إن كويدي أو أه، أديك وح مرقاتك تهاي خلاف كوريجي، دعذي. سوما ها وحا دعدي او ولاشان الله نعرسل لول اي كدمتي وحا كأكتاي مجرى سوما مي هما سنت هولكا دور جيران أن أشيغي عيد هالي كرت مجرتو عيدي هذا شو هولكا محكمة دوي كساريسا كو مجرايو مركا كتلا قال مركا هاليسو إنا بناك أي دونتو هاي حلالي سؤال سنغطو سؤال فرفريدة أو قريانك ويدي واحد دبس عطاها سؤال شو ويدي قريانك ودمي وحا أشيغي وحا محكمة دهورت هذا أتيمي أوكالية خلاف صومها هابي كو جوابتي محيكو وحي كوشيك تخلاف كريه ميام سوى الله برد عضو وكما قانت كعضو من نقوري اي كان عضي من نبنان كوشيك وحي ايسو انا بها دين ايسو ودو ميسو سؤال شادو افقلي سواي بوكاتر حير لالي
أفجلس كداف ودي وح أت كمرك فريسة خلاف كهور هي دعدة دي سوما أنت سو هدرت كلا ودي نو فريسة هذا هو أوكي أفجلس كداف وياي محمد وما صنعت هاي سهام وح قرينك هو جواب تينا كمرك عيسو كلية خلاف وح كلمة جيران واحد محمد وش شكت هذا أني مركي بنانك يقول هذا شيء مركا قري وصلا وأنا وح كبحسن مجرى قري قبل كوس ولا بتين هكذا عي قري كان هذا كده عي مران كده كودوا ما صنت أي أفسان إبراهيم أبوك عبد الله جيسكس فديسادي ما حد أحد يقدر يقول له ده واحد رادينيش حقتك